السلام عليكم. اليوم ان شاء الله نقدم لكم الخبز اللي يحبوه كامل الجزائريين وحتى غير الجزائريين اللي هو المطلوع. غادي نقدم لكم الوصفه اللي كانت ديرها الوالده تاعي الله يرحمها. عندنا هنايا نصف كيلو تاع سميد رقيق، وعندنا نصف كيلو من الطحين اللي هو الفارينه لا فارين، وعندنا هنايا ملعقتين كبيرتين من الخميره. هنا عندي خميره الدار حضرتها بخمس ملاعق تاع فارينه وملعقه صغيره تاع خماره وكاس تاع صغير تاع الماء دافئ، وحضرتها البارح واليوم غادي نستعملها ان شاء الله. وعندي هنايا نصف ملعقه تاع خل، ملعقه صغيره تاع ملح. نبداو على بركه الله. بسم الله. نوضع الملح في جهه، نوضع الخل معاه، الجهه الثانيه نحط خميره اللي هي le levain. J'ai le levain ici, 2 cuillères à soupe de levure de pain, une cuillère à café de sel, une soupe de vinaigre et de l'eau tiède. Donc on commence à mélanger. On met l'eau peu à peu, c'est-à-dire on ne va pas mettre l'eau d'un seul coup, on va voir la consistance de la pâte, et après ça on va voir au fur et à mesure. Donc je commence à mélanger et j'ajoute la levure. J'ajoute un peu d'eau, c'est pas assez. نزيدو هنا شويه تاع الماء ونخلطو. نزيدو قليل من الماء. Donc j'ajoute juste un petit peu d'eau. Continue de mélanger. Bon, moi je vous conseille de pétrir au moins 5 minutes pour avoir un bon pain. كما قلت لكم لازم نعجنوه لمدة 5 دقائق على الأقل. إذا أنا غادي نبدا نعجن فيه ونوري لكم كيفاش تكون القوام تاعه. بعد ما عجنته لمدة 5 دقائق هاي لا تكستور تاعه. شوفوا كيفاش يكون. الآن غادي نغطيه ونخليه يتضاعف الحجم تاعه، ومن بعد نعاودو نرجعو نوري لكم كيفاش نديرو. Donc comme je vous ai dit là, j'ai fini les 5 minutes de pétrissage. Regardez comment il est vraiment malléable. Et là je vais le couvrir, je vais le laisser doubler de volume. بعد ما خلينا العجينه تاعنا ضعف الحجم تاعها، الان نديروا لها كما نقولوا الغازات، ننزلوها. وهذه العمليه لازم نكرروها على الاقل مرتين. Donc après que la pâte a pris du volume, on va la dégazer. On va mettre un peu d'huile dans nos mains pour faciliter la tâche. Donc voilà, on va la dégazer et on va refaire cette opération 2 fois minimum. Donc on va la laisser encore augmenter le volume et on fait l'opération 2 fois. Après ça, on va façonner nos pains. والآن المرة الثالثة كما قلت لكم ننزلوا العجينة تاعنا، يعني on va la dégazer, on va utiliser l'huile et on va commencer à façonner nos pains. Donc voilà كما قلت لكم كل ما تختمر ننزلوها يعني نديغازيوها، ومن بعد نعاودوا المرة الثانية من بعد، والآن للمرة الثالثة. ولكن الآن غادي نشكلوا الخبز تاعنا.
هذا هو السر تاع النجاح تاع المطلوع، لازم يختمر، وكل مرة لازم نديرو له يعني تقريبا كل 10 دقائق هكا نديروها لمدة 30 دقيقة. on le dégage نخليو 10 minutes، من بعد on le dégage une deuxième fois، ensuite une troisième fois et on façonne le pain تاعنا. انا غادي ندير خبيزات صغار لاني ما عنديش طاجين كبير، دونك فوالا نديرهم نوضعهم في السميد كما راكم تشوفوا، السميد رقيق، ونخليهم يختمروا كذلك. اذا نخليهم غادي نغطيهم ومن بعد نرجع معاكم باش نطيبوهم. donc on va laisser pendant une dizaine de minutes, on va les couvrir, on va les laisser se reposer pour une dizaine de minutes et on revient pour la cuisson. والان بعد ما خلينا الطاجين تاعنا حمى والخبز تاعنا خليناه يرتاح لمده 10 دقائق، هنايا نحطه كما راكم تشوفوا. هاد العمليه تاع استعمال البابي، هذا لو بابي كويسون تسهل عليا الامور. هنايا ما نضغطش عليها كتير، غير شويه. دونك j'essaie d'aplatir juste un petit peu et je vous conseille d'utiliser le papier enfin un papier parchemin ou n'importe quel papier qui va vous aider à déposer les pains. Donc voilà, le pain est en train de cuire. Moi je le fais cuire dans une crêpière parce que j'ai pas de tagine spéciale pour le matloa. Donc on essaye de tourner de temps en temps la crêpière pour que ça cuise de tous les côtés.